بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع سورۃ الاخلاص ءِ فضیلت و آئی ءِ تفسیر ءِ بابت ءَ انت۔ سورۃ الاخلاص، قل هو اللہ احد، مکی سورتے، مکہ ءِ تہا نازل بیتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ علیہ الصلوۃ والسلام ءِ ہجرت ءَ چہ پیسرتر۔ اور اے مبارکیں سورت ءِ سبب نزول چو اے وڑا انت، انچو کہ مسند الامام احمد و سنن ترمذی شریف ءِ حدیث انت۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ روایت کن کہ لہتے مشرک اتکاں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کرا، و دگہ روایت تہا اتکا کہ لہتے یہودی اتکاں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، اور واجہا جست اش کو علیہ الصلوۃ والسلام، انصب لنا ربک، و دگہ روایت تہا صف لنا ربک، وتی مہربانی رب سبحانہ و تعالی صفتا بیان بکن۔ وتی مہربانی رب سبحانہ و تعالی تعریفا بیان بکن، سبحانہ و تعالی گا۔ تو اللہ سبحانہ و تعالی اے مبارکیں سورت نازل فرمائنت۔ اے مبارکیں سورت ءِ لہتے نام انت کہ ہمے ناماں گوں مشہور انت۔ اولاً انچو کہ ما شما درو زانیں سورت الاخلاص۔ سورت الاخلاص اشیا گوشگ بی پرچا کہ اشتہا خالصیں توحید بیان کنگ بیتا۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءَ گوشگ بی قل هو اللہ احد، انچو کہ حدیث انشاءاللہ نی دیمترا کے۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءَ گوشگ بی گوں سورت الفلق والناس ءِ گوما وہدے کہ اور کنیے، اشاں گوشگ بی المعوذات۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءَ گوشگ بی سورت التوحید۔ تو اے لہتے نام تھا اے مبارکیں سورت ءِ، حالانکہ علماء کرام تقریباً 15، 20 نام اے مبارکیں سورت ءِ وتی کتاباں تہا ذکر کتا۔ اے مبارکیں سورت ءِ فضیلت سک بازاں، چما فضائلاں تہا چی یک فضیلت ہمیش انت، انچو کہ صحیح مسلم ءِ حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث ءِ راوی انت، روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ یک روچے صحابہ کرامانی واسطہ ارشاد فرمائنت کہ جمع بے۔ تو صحابہ کرام اتکاں جمع بیتاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائنت کہ جمع بے، من شم سرا ثلث القرآن وانا، 10 جز شم سرا وانا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام وہدے کہ اتک صحابہ کرام جمع تاں رضی اللہ تبارک عنہم اجمعین، تو واجہا اے مبارکیں سورت ونت، قل هو اللہ احد۔ پدا واجہ پاد اتک علیہ الصلوۃ والسلام، وتی مبارکیں حجرہ ءِ تہا شو علیہ الصلوۃ والسلام۔ تو صحابہ کرام یک دومی گومانی گپاں انت، گوشتے کہ بیت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم سرا وحی نازل بیت، لہذا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم لوگا شو علیہ الصلوۃ والسلام۔ آئیا چہ رند اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی لوگا چہ وہدے کہ در اتک علیہ الصلوۃ والسلام، تو ارشاد فرمائنت واجہا، گوشتے کہ ما شمارا گوشتگا کہ جمع بے، من شم سرا ثلث القرآن وانا، 10 جز وانا، اے مبارکیں سورت قل هو اللہ احد 10 جز برابرا انت۔ الا انہا تعدل ثلث القرآن۔ اللہ اکبر۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءِ فضائلاں تہا چہ یک فضیلت ہمیش انت، انچو کہ صحیح بخاری ءِ حدیث انت، انس بن مالک رضی اللہ عنہ حدیث ءِ راوی انت، روایت کن کہ مسجد قباء ءَ یک انصاری صحابی بیتا رضی اللہ تعالی عنہ، اشانی پیش امام بیتا۔ تو دائماً اشیا وہدے کہ نماز وانینتگ، سورت الفاتحہ چہ رند یا برے اشیا سورت الاخلاص ونتا، قل هو اللہ احد، اے مبارکیں سورت ءَ چہ رند پد رندا اشیا دیگ سورتے ونتا، لیکن یا برے لازم سورت الاخلاص ونتا ہرچ رکعتیا۔ تو صحابہ کراما اش گوما وہدے کہ ہبر کو، گوشتے کہ تو یا برے سورت الاخلاص وانے، پد رندا اشیا ہلاس کنے دگہ سورتے وانے، چی واسطہ تو اے وڑا کنے؟ تو جواب داتے، بہرحال ما اشیا یل نہ دیاں۔ انگا شما لوٹے کہ شمارا دگہ صحابی جلیلے شمئے امامتا بکنت، شمارا نماز بوانینی، منا مسئلہ نہ انت۔ صحابہ کراما اے چیز دوست نہ، پرچا کہ اے آئینی پیش امام انت اور آیاں اے چیز ہوں سمجھتگا کہ اے مئے تہا مارا چہ افضل تر انت۔ تو اشاں اے گپ پسند نہ کہ دیگ پیش امام ما وتی واسطہ متعین بکنے کہ آ مارا نماز وانینی۔ بہرحال اتکا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کرا اے مسئلہ واجہ دیما پیشش کو علیہ الصلوۃ والسلام گا۔ تو واجہا جست کو کہ منی صحابی جلیل، ترا مردم یک چیزے گوشگایاں، تو چیا آئی سرا عمل نہ کنے؟ اور پرچا تو اے مبارکیں سورتا ہر یک رکعتی تہا وانے؟ گوشتے واجہ اشیا من دوست داراں، اے مبارکیں سورتا من دوست داراں، انی احبها۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک عظیم بشارتے دا، گوشتے کہ اے مبارکیں سورت محبتا ترا جنت تہا داخل کو۔ اللہ اکبر۔ حبک ایاها ادخلک الجنہ۔ اے یک عظیم بشارتے اے صحابی جلیل واسطہ کہ واجہا اش واسطہ گواہی دا کہ اے جنتی اے۔ و ہمے وڑا اے مبارکیں سورت فضیلتانی تہا چہ یک فضیلتے ہمیش انت۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث اے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک سریہ دیم the اور اشانی سرا واجہا یک امیر متعین کو۔ اے امیر اشانی پیش امام بیتگ۔ اشیا وہدے کہ امامت کتا، سبحان اللہ، تو بچار، آ ہم امامیا مسجد قباء ء، اے ہم پیش امامے، واجہ متعین کتا، اشانی امیر انت۔ اشیا وہدے کہ نماز وانینتگاں صحابہ کرام رضی اللہ تبارک تعالی عنہم اجمعین، اشیا ہر یک رکعتیا سورۃ الفاتحہ ونتا، یک پدا سورتے ونتگی، ہرچ سورتے بیتا، لیکن آ سورتا چہ رند پدا آخریا قل ھو اللہ احدی ونتا، رندا شتا رکوعا۔ تو صحابہ کرام وہدے کہ وتی مہمہ ہلاس کو، اتکاں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، اے مسئلہ واجہ سرا عرضش کو، واجہ بیا مئے امیرا اے وڑا کتا نماز تہا، سورۃ الفاتحہ ونتا، پدا یک سورتے ونتگی، بقرہ، آل عمران، سورۃ النساء، یا کہ نا ہر سورتے بہ بی، سورۃ الذاریات، سورۃ النجم، سورۃ الاعراف، ہر سورتے واجہ ونتگی، لیکن آئی ءَ چہ رند آخری ءَ قل ھو اللہ احدی ونتا، رندا شتا رکوعا۔ تو واجہ ارشاد فرمائنت، برو آئی ءَ جست بکنے وتی امیر ہمشیا، ہما کہ من متعین کتگا، چی واسطہ اے وڑا کنت؟ وہدے کہ جستش کو، گوشتے کہ اے مبارکیں سورت صفت الرحمن انت، اشتہا اللہ ءِ صفت و تعریف مانے سبحانہ و تعالی، اور منا دوستیں کہ ما اے مبارکیں سورتا بوانا۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم بشارت دا، گوشتے برو بگوشتے، آئی بشارت بدیے، ان اللہ تعالی یحبہ۔ اللہ اکبر، اللہ سبحانہ و تعالی ترا دوست داری۔ و ہمے وڑا اے سورت ءِ فضیلت انت، تہا چہ یک فضیلت ہمیشی انت، چو کہ سنن ترمذی و سنن نسائی شریف حدیث انت، ابو ہریرہ رضی اللہ تعالی حدیث راوی انت، روایت کن گوشی کہ یک روچے اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی جلیلی وتی دی کہ آ سورت الاخلاص وانگا انت، قل ھو اللہ احد، حتی کہ ہلاسی کو تو واجہ گو وجبت، اش واسطہ یک چیزے واجب کنگ بیت۔ تو واجہ جستش کو کہ واجہ چی اش واسطہ واجب کنگ بیت؟ تو واجہ ارشاد فرمائنت کہ الجنہ۔ اللہ اکبر، جنت اش واسطہ واجب بیت۔ اے صحابی جلیل جنتی، واجہ جنت بشارت دا۔ سبب چی؟ قل ھو اللہ احد ونت، سورۃ الاخلاص۔ و ہمے وڑا عزیزان محترم، اے مبارکیں سورت فضیلت انت، تہا چہ یک فضیلت ہمیش انت، انچو کہ صحیح بخاری حدیث انت، ابو سعید الخدری رضی اللہ تعالی حدیث راوی انت، گوشی کہ یک صحابی ءَ گوش داشت کہ دی یک صحابی قل ھو اللہ احد شپا وانگایا، تہجد نماز قیام اللیل، فقط ہمے سورتا وانگائیں، پدا ہمیشہ تکرارا کنگائیں، دگہ آئی ءَ ہچ نہ ونت سوائے ہمے سورتا۔ وہدے کہ صبح سر کے بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا اور ہمے واقعہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما بیانی کو، وکأن الرجل یتقالها، اشیا سمجھے کہ سورۃ الاخلاص ہچی نہیں، واجہ اے قیام اللیل جی اشیا ونتا، تہجد نماز، اشیا فقط سورۃ الاخلاص ونتا، ہمے تکراری کتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت، گوشتی، والذی نفسی بیدہ، تو واجہ قسم وا، گوشتی کہ قسم آ مہربانی ذات کہ منی جان ای دستا انت، انها لتعدل ثلث القرآن، اے مبارکیں سورت 10 جزء برابر انت۔ تو اے بہرحال لہتے فضیلت تاں اے مبارکیں سورت، حالانکہ اے مبارکیں سورت فضائل سک باز انت۔ اور انسان وہدے کہ بچاری سبحان اللہ، تو اے سورت روچی چیچو رندا وانے؟ اے مبارکیں سورت انسان روچی تقریباً 10 رندا چہ گیشتر وانیتے۔ بلے ہو، صبح شپ اذکار انتہا تو اشیا سے سے رندا وانے، اذکار الصباح والمساء تہا۔ و ہمے وڑا وپسگا چہ پیسرتر انسان ایشیا سے رندا وانی۔ و ہمے وڑا انسان وتی روچا شروع کنت، اے مبارکیں سورتا وانی۔ چہ پیما انسان روچا شروع کنت؟ وہدے کہ تو فجر سنتا وانے، فجر سنتا انسان وانی، دومی رکعتا سورۃ الاخلاصا وانی۔ و ہمے وڑا مغرب سنتا وہدے کہ انسان وانی، تو اے مبارکیں سورتا وانی، سورۃ الاخلاصا۔ و ہمے وڑا انسان وتی روچا ہلاس ہوں کن، اے مبارکیں سورت گما وتر نمازا تو وہدے کہ وانی انسان آخری رکعتا ہمے مبارکیں سورتا وانی۔ اشاں ما درستا گوشگا اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت تہا ثابتا۔ و ہمے وڑا پیسلما وت وپسگا چہ پیسرتر، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہیں، واجہ قل ھو اللہ احد سے رندا ونتگ، و ہمے وڑا فلق ناس واجہ سے سے رندا ونتگ، وتا دم جتگی علیہ الصلوۃ والسلام وپسگا چہ پیسرتر۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم فجر نمازا چہ پیسرتر فجر سنت وہدے کہ واجہ ونتگا، دومی رکعتا واجہ فجر سنتیگا سورۃ الاخلاص ونتا۔ ہمے وڑا وتر نمازا آخرا پیغمبر صلی اللہ علیہ وسلم سورۃ الاخلاص ہوں ونتا علیہ الصلوۃ والسلام۔ و اشیا چہ ابید انسان ہرچ نمازا چرن سورۃ الاخلاص یا رندی وانی۔ و ہمے وڑا انسان وہدے کہ رو بیت اللہ، وہدے کہ طواف ہلاس کنت، بیت اللہ طواف ہلاس کن، مقام ابراہیم پشتا دو رکعت وانی، دومی رکعت تہا ہمے مبارکیں سورتا وانی۔ تو سبحان اللہ، بچار انسان یا روچی تہا چنچو رندا اے مبارکیں سورتا وانی۔ لیکن افسوس ایں، یک سورتے ما روچی چنچو رندا وانن تو آئیے فضیلتا نہ زانن، تو آئیے معنی نہ زانن، اے مبارکیں سورت معنی چی انت، اشی سبب نزول چی انت۔ تو مئے سرا باید ہمشیں وہدے کہ ما یک سورت روچی 10 رندا چہ گیشتر وانیں، ناکام ما آئیے معنی و بزانن۔ تو علی کل حال، نی ما کائیں اے مبارکیں سورت تفسیر نیمگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انسان دائما ہرچ کارے کن اللہ ناما گری تو آ کارا کن۔ تو انگا لوٹے رب العالمین تبارک و تعالی ترا توفیق بدان تی کاراں شر بکن، ہرچ کاریا چہ پیسرتر اللہ ناما بگر و وتی کارا شروع بکن۔ بچار رب العالمین چہ پیما تی واسطہ پدا آ کارا آسان کن سبحانہ و تعالی۔ بسم اللہ الرحمن الرحیم، بندات گوں اللہ ناما کہ آ مہربانے سبحانہ و تعالی او مزن رحم کنوکے تبارک و تعالی۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، قل هو اللہ احد، بگوش منی حبیب صلی اللہ علیہ وسلم۔ انگا شمارا حیال انت کہ اے مبارکیں سورت سبب نزول چیا؟ مشرک و یہودیانا پیغمبر سلم جست کتگا علیہ الصلوۃ والسلام کہ اللہ سبحانہ و تعالی صفتا بیان بکن، اللہ سبحانہ و تعالی تعریفا بیان بکن۔ تو رب العالمین سبحانہ و تعالی پیغمبر سلم حکم دیگا کہ بگوش قل هو اللہ احد، بگوش کہ اللہ تبارک و تعالی یکی، آ تنے تنہا انت سبحانہ و تعالی، ولی وتی الوہیت تہا، وتی ربوبیت تہا، وتی اسماء و صفاتاں تہا آ یکیں سبحانہ و تعالی۔ پدا دیمترا رب العالمین ارشاد فرمائنی سبحانہ و تعالی، اللہ الصمد، آ مہربانی رب سبحانہ و تعالی کسی محتاج نہ انت، بلکہ مخلوقات آ مہربانی رب سبحانہ و تعالی محتاج انت۔ اے آیت کریمہ رد کئی سرا؟ ہما انساناں سرا کہ آ غیر اللہ چی دعا لوٹنت، سواء آ قبرے بہ بی، درچکے بہ بی، دارے بہ بی، مردگے بہ بی، میتے بہ بی، بتے بہ بی، ہر چیزے بہ بی، ہما شخص کہ اللہ گوما شرک کننت والعیاذ باللہ، رواں قبراں چے لوٹنت، درچک و داراں چے لوٹنت کہ اے مارا شفا دینت، اے مئے کارا شر کننت، اے آیت کریمہ ان سرا رد۔ اللہ الصمد۔ تمام مخلوقات آ مہربانی رب سبحانہ و تعالی محتاج انت۔ درست انسان ہمائی نیمگا متوجہ بنت، آئیا چے لوٹنت سبحانہ و تعالی چے۔ دیمترا رب العالمین تبارک و تعالی ارشاد فرمائنی کہ لم یلد ولم یولد، اللہ تبارک و تعالی چے کس پیدا نہ بیتگ و نہ کہ اللہ تبارک و تعالی یکے پیدا کتا سبحانہ و تعالی۔ اے آیت کریمہ ہوں رد کئی سرا؟ عیسائی اور یہودیانی سرا۔ عیسائی گوشاں والعیاذ باللہ کہ اتے عیسیٰ علیہ السلام اللہ چکے، نعوذ باللہ من ذلک، تعالی اللہ عن قولہم علوا کبیرا۔ و ہمیں وڑا یہودی ہم چی گوشاں بدبخت کہ عزیر اللہ چک انت، والعیاذ باللہ، تعالی اللہ عن قولہم علوا کبیرا۔ تو بہرحال اے آیت کریمہ اے اہل کتاباں سرا رد دی۔ اے دوئیں گمراہیں فرقین سرا رد دی۔ دیمترا رب العالمین تبارک و تعالی ارشاد فرمائنی، ولم یکن لہ کفوا احد۔ آ مہربانی رب سبحانہ و تعالی وڑیں ہمسر و مٹ نیست۔ تو اے بہرحال اے مبارکیں سورت تفسیرا پیسرتر کہ ما وتی اے موضوع ہلاس بکنیں، یک قصہ منا یاد اتک۔ مئے شیخا مسجد نبوی شریف تہا اے قصہ مئے دیما بیان کتگا۔ قصہ چو اے وڑا انت کہ یک کماشے مئے شیخ صاحب گوشی کہ ات من کرا زائرے مسجد نبوی شریف ءَ مردم کائیں زیارت ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں مسیت ءَ علیہ الصلوۃ والسلام ءَ گا۔ تو گوشی پیریں کماش ات من کرا و گریوگا لگے۔ ما حیران بیتاں کہ پیریں کماشے اتکا و گریوگا انت۔ تو ما جست کو واجہ تو ترا چون ایں؟ تو پرچا گریوگا ئے؟ تو گوشتی کہ شپا قیام اللیل ءَ تہجد ءَ وہدے کہ من پاد کایاں نماز وانگا، تو من 2 گھنٹہ قیام اللیل واناں تہجد، منا اشی پوریں قرآن پاک ءِ تہا ہچ سورت یاد نئیں سوائے سورت الفاتحہ و سورت الاخلاص۔ اشی من پوریں تہجد ءَ وتیگا اے 2 گھنٹہ ءَ ہمے یکیں سورتا واناں۔ تو گریوگا ایں کہ منا دگہ سورت یاد نہ انت۔ اشی بلکیں بیچارہ اشی من گنہگار آں حسابا۔ تو شیخا بہرحال میگا اللہ جزائے خیر بدیات، شیخ صاحبا تسلی دا، گوشتی کہ پریشان مبی و گم مکاں۔ و پدا رندا شیخا ہمے فضائل اے مبارکیں سورت ذکر کتاں اے کماش واسطہ، انچو کہ ما وتی درس اولی حصہ بیان کتگتاں۔ گوشتی کہ اے مبارکیں سورت انگا چہ چار آیتاں و کسانیں سورتے، لیکن 10 جزء برابرا انت۔ تو پدا رندا الحمدللہ شیخ گوشی کہ آ مطمئن بیت، وہدے کہ آئیا اے مبارکیں سورت فضیلت زانت۔ پدا آئیا چہ رند مئے شیخا یک وشیں گپے جا، گوشی افسوس انت اے زمانگ ءِ لہتے طالب علم، اے نہ کہ عوام الناس، گوشی کہ آیاں پوریں قرآن یادیں، قیام اللیل و تہجد وتی جاگہ انت، فجر نمازا گوشی مرچاں گون نیاں، فجر نمازا جماعت ءَ تو شاں نہ گندے۔ تو علی کل حال یک کسانیں قصہ یا شیخ صاحبا درس و دروس انت مسجد نبوی شریف ءَ گا اے قصہ ذکر کتگا، من گوں ما شمئے خدمت ءَ اشیا بیان بکنیں من باب الفائدہ۔ و ہمے وڑا حدیث تہا اتکا، مسند الامام احمد حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانے اے مبارکیں سورتا، سورت الاخلاص ءَ 10 رندا وانی، اللہ تبارک و تعالی آ انسان واسطہ جنت تہا یک لوگے جوڑ کنت۔ دگہ روایت تہا اتکا قصرا فی الجنہ، اللہ تبارک و تعالی انسان واسطہ جنت تہا یک قصرے جوڑ کنت، یک محلے جوڑ کنت۔ اے حدیث متعلقہ علماء کرامانی دو موقفاں، لہتے گوشاں کہ حدیث ضعیف انت و لہتے حدیثا حسن قرار دنت، گوشاں کہ اے حدیث حسن انت، واللہ اعلم۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع سورۃ الاخلاص فضیلت و آئی تفسیر بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیش چہ گیش نیکی و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.